ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق: جۇڭگودا ھەر بىر شەھەرگە ئىشچى-خىزمەتچىلەر ئىشسىز قېلىش دولقۇنى يېتىپ كېلىش ئالدىدا تۇرۇپتۇ. ماۋزۇلۇق ماقالە 7-ئاينىڭ 30-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 20-ئەسىرنىڭ 90-يىللىرىدا ۋە مۇشۇ ئەسىرنىڭ باشلىرىدا جۇڭگودا ئىشتىن قېلىش، ئىشسىز قېلىش دولقۇنى كۆتۈرۈلۈپ، دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەرنىڭ ئىشچىلىرى ئىشسىز قالغان. پۈتۈن مەملىكەت بويىچە ئالايىتەن 33 مىليون ئادەم ئىشسىز قالغان. ئىشسىز قېلىش شەھەرلەردە، ھەتتا ناھىيەلەردە يۈز بەرگەن. شۇ مۇناسىۋەت بىلەن شۇ چاغدا دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەر تارمار بولۇش خاراكتېرلىك زەربە يېتىپ كەلگەن. ساقلىنىپ قالغان شىركەتلەرنىمۇ يوق دېگىلى بولمايتتى. لېكىن ساناقلىقلا شىركەتلەر زەربىدىن ساقلىنىپ قالغان. ئىشچىلار ئىشسىز قېلىش سەۋەبلىك شۇ چاغدا سانائەت رايونى شەرقىي شىمالدا ئاپەت رايونىغا ئايلانغانىدى. شۇ ۋاقىتتا جۇڭگونىڭ سانائەت رايونى شەرقىي شىمال ئاپەت رايونىغا ئايلانغانىدى. بۈگۈن تارىخ يەنە تەكرارلىنىدۇ. جۇڭگو يەنە زور كۆلەملىك ئىشسىزلىق دولقۇنىغا دۇچ كېلىدۇ. ئوبيېكت ئۆتكەن قېتىم ئىشسىز قالغان ئوبيېكتلارغا ئوخشىمايدۇ. بۇ قېتىم ئىشسىزلىق دېھقان ئىشچىلار، دۆلەت مۇلازىمەتچىلىرى، سانائەت تارماقلىرى، يېزىلار ئاھالە كومىتېت، يېزىلىق ھۆكۈمەتلەر ئاھالە كومىتېت كادىرلىرى، ئوقۇش پۈتتۈرۈپلا ئىشسىز قالغان ئوقۇغۇچىلار كوللېكتىۋىغا يېتىپ كېلىدۇ. بىرىنچى، دېھقان ئىشچىلار ئىشسىزلىققا دۇچ كېلىدۇ. نۆۋەتتە شەھەرلەردە ئىشلەۋاتقان دېھقان ئىشچىلار، زاۋۇتلار، كەسىپلەر قىيىنچىلىققا دۇچ كەلگەن ھامان ئىشسىز قالىدۇ. نۆۋەتتىكى جۇڭگونىڭ ۋەزىيىتىدىن قارىغاندا، بۇنىڭدىن ساقلىنىش گويا مۇمكىن ئەمەس. كىچىك بىرىنچى، توقۇمىچىلىق سانائەتنىڭ زور بىر تۈركۈمى گۇمران بولىدۇ. بەلكى 10 مىليوندەك ئىشچى ئىشسىز قالىدۇ. ئىككىنچى، قۇرۇلۇش ساھەسىدە ئىقتىسادنىڭ مۇقىم ئېشىپ بېرىشىنى داۋاملاشتۇرغىلى بولمايدۇ. كەم دېگەندە بىر نەچچە مىليون ئىشچى ئىشسىز قالىدۇ. ئۈچىنچى، كۆمۈر سانائىتى زەئىپلەشتى. 1 مىليون ئىشچى قىسقارتىلىدۇ. تۆتىنچى، پولات تۆمۈر سانائىتى قالاق، ستانوك، كونىرىغان ئۈسكۈنىلەرنى شاللىۋېتىش كېرەك. ئىشچىلارنىڭ تۆتتىن بىر قىسمى قىسقارتىلىدۇ. بەشىنچى، كېمىسازلىق سانائىتىدىن نەچچە يۈز مىڭ ئىشچى قىسقارتىلدى. ئالتىنچى، ئۆي ئىمارەت قۇرۇلۇشقا مۇناسىۋەتلىك ساھەلەر كۆپلەپ ئىشچىلارنى قىسقارتىشقا مەجبۇر بولىدۇ، دۇچ كېلىدۇ. ئەينەك، بەش خىل مېتال، ئائىلە سايمانلىرى، قۇرۇلۇش ماتېرىياللىرى، زىننەت بۇيۇم ماتېرىياللىرى ساھەلەردە كەم دېگەندە بىر نەچچە مىليون ئىشچى ئىشسىز قالىدۇ. مەسىلەن، خېبېي ئۆلكىسى كەلگۈسىدە 3 يىل ئىچىدە پولات تۆمۈر سانائىتىنىڭ كونا ئۈسكۈنىلىرىنى ئالماشتۇرۇشقا دۇچ كەلگەنلىكتىن، بۇ شاللىۋېتىش 580 مىڭدىن ئارتۇق ئىشچىنى ئىشسىز قالدۇرىدۇ.